حالا. آیاغینیزی گئیین، توتون. باباجان، تئز اول آخی. داریخما بابا، سیدنی، منی نمنه خاطره. دده وای. وورون بابا. آی، اوغلوم، گؤز ائله اؤزوندن. جولیان، دبشمه. آی، آی، آی. بیر فیکریم وار. دایان، گلدیم، قیزیم. سن نییه هوروت-هوروت باخیرسان؟ دایان، من ده، یاخینا گلمه. سیز نه ایش گؤرورسونوز؟ الله قویسا کؤمک. باخ گؤروم، کؤمکلیک ائله‌مه‌سن سانجیلاناسان. ای، آی بالالار. من ده جانیمی قورتارماق اوچون حاضیرام. دبشین گئدک. هامینیز وارسینیز؟ سیلا منلی کلاش ائلدی، ائلی آبام جانی یانمیش، بارماغیما گلدی. باک، باک هاردادیر؟ ائشیدیرسینیز؟ بیر اوشاق. بیر دنه اوشاق اورادا. باک، دایان، خطرلی ایشدیر. یادین اوشاغی، یادین. اؤلدو؟ بادا گئتدیک. اؤلسه بیز ده اؤلریک، یولو تانیمیریق. قوی جهنم اولسون، اؤزوم تاپارام. اؤلمه‌یین. نگران اولما، توتدوم سنی، گؤزل.